सोच बदरंग विकोरिए के ठोल खदर कवीना। अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू मलगरो वीडियो सर प्रोग्राम वीडियो स्किप कोई म संग स्टाइस पेंट्रो की वीडियो का तलैदा कसी वीडियो संग जोड़ीगी मलगरो ढेर सिंपल आसान तरीका द लुटोल नम्बर की तज दा एप्लीकेशन जन तर डाउनलोड की चा सर नवी लिंक ना दे डिस्क्रिप्शन की प्रो तलाक जन तस कोल शिदा जन तर डाउनलोड की दा वीएन एप्लीकेशन दा बता सिंपल ओपन की कलम मशी ओपन कमलगरो तैसे दा प्लस आइकन खकारी लांदे दा प्लस आइकन बने बक्लिक वाखलाई ऑल द न्यू प्रोजेक्ट बने दाल तब क्लिक तासी वाखलाई दा कैंचियल मच कम दा बने बयो पर क्लिक वाखलाई कलम मुझे बने क्लिक वाख समलगर उल्टा दा फोटो बने क्लिक कई दा देखो आता दलता बता सी आगा तस्वीर रा वाखलाई कम तस्वीर बने मिसाल तासी वीडियो जोड़ा हुई मलगरो दा तस्वीर बदा शांति सेलेक्ट के होता है दा यो ऑप्शन खकारी दा बने बयो पर दा शांति क्लिक वाखलाई दा तस्वीर हम जिकला सेलेक्ट के मलगरो दा तस्वीर बदा शांति दे आखिरी सर तराशे दाल तइस तखकारी दा फालतू इस दा बने बदा शांति क्लिक वाखलाई और दा बयोजल मलगरो तसी डिलीट होई दा शांति बिया बदे तस्वीर बने क्लिक आखले मलगरो दा तस्वीर बदा शांति रागटोई यानी सुसुमर तसी वीडियो जोड़ोई मिसाल मंगा 10 सेकंड वीडियो जोड़ो दा दुमर दा शांति रागटो नलता बतासी दा शांति प्रेदे बदा खाली जी बने बयो पर क्लिक आखले मलगरो बेदा अवली नी सर बतासी दी तस्वीर जे ऊपर तइस दा यो ऑप्शन खकारी दा बने बदा शांति क्लिक आखले और दा मा खपल रिश सेलेक्ट होई कम रिश बने तसी वीडियो मिसाल जोड़ोई मंगा दा 9/16 रिशो दा बने वीडियो जोड़ो दा बदा शांति सेलेक्ट की और बेदा खाली जे तइस तखकारी दलता बयो पर क्लिक वाखलाई मलगरो व्यापार तइस तखकारी दा ऑडियो दा साउंड दग बने दा शांति क्लिक वाखलाई म्यूजिक बने क्लिक वाखलाई दलता बागा साउंड रा वाखलाई कम साउंड बने मिसाल तसी वीडियो जोड़ा हुई मलगरो मंग दा साउंड बने वीडियो जोड़ो दा साउंड में दा शांति सेलेक्ट की और दलता बता से मगा जय तना कट के मिसाल चिकम जिने तरकम जी पुर तसी वीडियो जोड़ो मिसाल अर्जिन तसी वीडियो जोड़ा हुई मुकमरा तज बदलता कट के कलम मुझे कट के मलगरो तइस दा टिक मार्क कारी दा बने बदा शांति यो पर क्लिक वाखलाई कलम मुझे क्लिक पे वाक्स मलगरो दा बताया हम दा कजी पूरी कट सी मंग सारा मलगरो बेदा वीडियो ओलनी सर दा बदा शांति राशे तइस दा यो ऑप्शन खकारी दा बने बदा शांति क्लिक वाखलाई दा पिक्चर दा बने क्लिक वाखलाई दा वीडियो फोटो इदलता उर्तरी कली वीडियो फोटो दा बने बदा शांति क्लिक वाखलाई मलगरो बे बदा फोटो बने बदलता क्लिक वाखलाई कलम मुझे दलता क्लिक वाख मलगरो बे बदलता ता सीधा का यो दलता मंग सर यो फोटो दा ब्लैक स्क्रीन फोटो दा मंग सर दा लिंक ता सलान डिस्क्रिप्शन की दर कुम लाग जानता स्कॉल दा जान तरा डाउनलोड की दा बता सिंपल ओपन की कलम मुझे दा शांति दा शांति रागट की कलम मुझे दा रागट के मलगरो कलम मुझे दा शांति रागट कुन तइस दा गलान दिए दा ऑप्शन इखकारी दा बदा शांति लिख रा देखो ता लाल शई मलगरो बेता दा यो ऑप्शन खकारी दा बने बदा शांति क्लिक वाखलाई और दा बदा शांति लिख राकामा कई दा शांति दा बने बदा रना दा शांति लिख राजिया ता कई मिसाल दा तस्वीर बलेक शांति पे की शो कीगी दा बता सिरावल स्पेतो तन तचार सो के दरोई मुश्किल नष्ट दा बदा शांति रागट कई कलम मुइदा करो मलगरो दा वीडियो बदा शांति लिख मख की कई मलगरो बे दा ब्लैक स्क्रीन दा तस्वीर मंगा और तो लगा दा बता से रागटोइन दा यो ऑप्शन तइस तखकारी मिसाल दा गशालमा दा बदा शांति क्लिक नी से दा बदा शांति रागटोई दी वीडियो आखिरी सर पूरी बदा शांति रावड़े उदलता बदा प्रेदई बेदा खाली जी बने बदा शांति क्लिक आखलाई बे बदा वलनी सर ता जई कला चावलनी सर ता राखलाई बे बता दा पिक्चर बने क्लिक आखलाई बे बदलता दा वीडियो और फोटो चोरतली किल दा बने क्लिक आखलाई बे बदा फोटो बने क्लिक आखलाई और मंग सर दलता यो बिंजी दा मलगरो दा पिंजी लिंक हम सलान डिस्क्रिप्शन की दर कुम लाग जन तस कोल दा पिंजिम जान तरा डाउनलोड कई दा मुश्किल रा डाउनलोड को मलगरो दा बदा शांति लिख रागटा कई दा शांति और दा बदा सही दा और फिट कई पता कजे के मलगरो कला मुजदा दा सही और फिट कुन बे बता दा वीडियो दा शांति लिख रामख की कई कला मुचे रामख की कम दा पिंजी बने बदा शांति क्लिक आखले दा बम दा शांति घटोई दी वीडियो मुताबिक बने दा वीडियो आखिरी सर ता बदा शांति दा रसोई बे बदा वलनी सर ता दा शांति राजई मलगरो ताजी बदलता बेसा कोई ताजी बदा साउंड और मलगरो मिसाल दे साउंड लिरिक्स ले दग जिना शुरू की गलता बतासी वीडियो पर स्टॉप कोई ताजी दा यो टिक करी दा प्लस दलता और सर स्टा दे दग बने बतासी यो पर क्लिक आखलाई और बेदा टेक्स्ट बने बदलता क्लिक आखलाई और मलगरो दलता बतासी दा यो ऑप्शन ता इस्तखकारी दा बने बदा शांति यो पर क्लिक आखलाई कलम मुझे बने क्लिक वाक से बेता इससे दखलता दा कीबोर्ड ता ऑप्शन खकारी दा बने बदा शांति क्लिक वाखलाई कलम मुझे क्लिक वाक संदलता बतासी आमा खपल लिरिक्स लिखई मलगरो कम लिरिक्स इता दा साउंड वी ना बतासी दलता लिखई मलगरो जो उस मकसद खपल नुम लिखा मोहताज बदलता बे आमा लिरिक्स तसीदलता लिखई मलगरो कलम मुझे दलता दा लिरिक्स लिखन तसे दा डबल एक कारी दा बने बयो पर क्लिक वाखलाई और दा माय फोन बने क्लिक वाखलाई चा सर माय फोन नहीं दलता तसे दा प्लस आइकन खकारी बे
دا پلس آیکن باندې به دا شانتې کلیک اخلئ او زه د فونټ لینک هم ستاسو ته ډسکرپشن کې در کوم لاغزی تاسو کولی شئ دا فونټ هم ځان ته راډاونلوډ کړئ. ملګرو موږ سره دغه یو فونټ دی، دا فونټ به تاسو دلته څنګه ایډ کوئ. دغه فونټ باندې دلته تاسو ته ښکاري ایډیټ یې ورته لیکلي دي، دلته دا پلس آیکن تاسو ته ښکاري، د باندې به کلیک اخلئ او دلته به فایل منیجر باندې کلیک اخلئ او دلته به دا فونټ دغه ځینه راخلئ، دغه کوم فونټ چې تاسو اوس مثال ډاونلوډ کړی وي که نه هغه باندې به دا شانتې کلیک اخلئ. کله مو چې کلیک پرې واخیستو نو دلته به موږ سره دلته راځي. نو دغه فونټ باندې ملګرو تاسو یو پیره دا شانتې کلیک اخلئ او بل د ځینه تاسو ووځئ. ملګرو کله چې ووتئ نو دغه فونټ به موږ سره دلته کې راغلی وي. ملګرو کله چې داسې دا فونټ دلته ایډ کړئ که نه نو دغه فونټ دی موږ سره دلته کې راغلی، دا فونټ به تاسو دغه شانتې سلیکټ کړئ. کله مو چې سلیکټ کړه نو تاسو ته دغه رنګونه ښکاري، د باندې به یو پیره کلیک واخلئ، تاسو هر رنګ ورته لګوئ نو دلته تاسو دته دا رنګ هم چینجولی شئ. نو موږ هم دغه یو کلر دی دا سپین دا وایټ دغه به ورته لګوو. نو دا هم چې کله ولګوو ملګرو نو بیا به تاسو څه کوئ، دا ټیک مار باندې به دا شانتې کلیک اخلئ. ملګرو بیا به دا ټیک مار باندې چې کله تاسو کلیک واخیستو نو دلته تاسو ته دغه یو آپشن ښکاري، دغه لیرکس چې کوم یو موږ لیکلی هم دغه باندې به دا شانتې کلیک اخلئ او دغه یو آپشن به تاسو ورپسې ووایئ. کله مو دغه ورپسې ووایئ ملګرو تاسو ته دغه د خواطنی آپشن ښکاري، د باندې به دا شانتې کلیک واخلئ. کله مو چې کلیک پرې واخیستو نو دغه یو سټایل به تاسو دلته سلیکټ کړئ، دغه یو چې دا لیکل زموږ دا شانتې خوځي او راخوځي. ښه ملګرو دلته تاسو دا خوځېدا هم دلته سلو موشن کې اچولی شئ، که چېرته غواړئ نو سلو موشن کې واچوئ، دا به دا شانتې ورپسې ورغټوئ. موږ یې نه اچوو همدغومره بس دی ملګرو، بیا دا ټیک مار باندې به دا شانتې کلیک اخلئ. کله مو چې کلیک واخیستم ملګرو دا لیکلو باندې به دا شانتې کلیک اخلئ او دا به هم دا شانتې غټوئ هماغه تصویر په رقم باندې. دا هم چې دا شانتې راغټ کړو نو دغه ویډیو به دا شانتې لږ رامخکې کوي، دلته به یې راولي د اولني سر ته. دلته ملګرو دا لیکل تاسو ته ښکاري نو دا لیکل دغلته د غشې علامه یې ورکړي، دغه باندې به دا شانتې کلیک اخلئ او دا لیکل به دا شانتې راغټوئ. کله مو چې راغټ کړو ملګرو دا به د مابین کې دا شانتې صحیح ورفټ کوئ دغلته. نو هغه تور بینجز کوم موږ لګولي نو په همغه کې به دا تاسې دا شانتې ورلګوئ. ملګرو کله مو چې دا ولګوو نو دلته به دا خالي ځای باندې به کلیک اخلئ نو تصویر باندې تاسو به دا ساوند بیا اورئ. مثال د ساوند لیرکس دغه ځای کې ختمیږي نو دلته به تاسو ویډیو سټاپ کوئ. دا ساوند هم چې کله دلته سټاپ کړو نو دغه لیرکس باندې به دا شانتې یو پیره کلیک اخلئ او تاسو ته دغلته کینچیله مخ ښکاري، دغه باندې به کلیک اخلئ، دغه سپلیټ یې ورته لیکلي، د باندې به دا شانتې کلیک اخلئ. بیا د خواطني حصه باندې به کلیک اخلئ ملګرو، دلته به دا ایډیټ باندې به کلیک اخلئ، دلته به تاسو دا لیکل پاکوئ، دا لیرکس به تاسو پاکوئ، دلته به دوم لیرکس تاسو لیکئ. ښه ملګرو دلته مشکل دا دوم لیرکس ولیکئ، هغه ساوند دوم لیرکس به تاسو دلته لیکئ. زه مقصد دلته اوس یو څه لیکم، مهمه دا نه ده چې تاسو به همدغه لیکئ، نه دلته به تاسو یو ساوند لیرکس به لیکئ. بیا دا ټیک مار تاسو ته ښکاري، د باندې به یو پیره کلیک اخلئ. بیا ملګرو تاسو دا ویډیو پلی کوئ چې ویډیو مثال دا دوم لیرکس د کې ختمیږي، دلته به تاسو ویډیو سټاپ کوئ او بیا به دا کینچې علامه دا شانتې ورپسې ووایي، د خواطني باندې بیا کلیک اخلئ، ایډیټ باندې به کلیک اخلئ او دا به هم ته نه پاکوئ. دلته به تاسو دریم لیرکس لیکئ. بیا ملګرو کله مو دلته دریم لیرکس ولیکلو بیا دا ټیک مار باندې به کلیک اخلئ. دلته به سټایل او شیونه که تاسو ور بدلوئ خو هغه ده، او که نه بدلوئ هماغه خپل سټایل کې ښه دی نو بیا به تاسو دا ویډیو دا شانتې پلی کوئ. دا دریم لیرکس به ګورئ دا چېرته ختمیږي نو دا به هم دا شانتې کټ کوئ او ملګرو دا به همدغه شانتې مخ ته ځئ او دا مکمل دا شانتې کټ کوئ تر اخره پورې. کله مو دا کټ کړم ملګرو دا اولني سر ته به دا شانتې راشئ. کله چې اولني سر ته راغلی نو ملګرو تاسو ته دغه یو آپشن ښکاري، دغه پکچر دغه باندې به بیا کلیک اخلئ او بیا دا ویډیو او فوټو دغه باندې به کلیک اخلئ. دلته ملګرو موږ سره خپل د ټیک ټاک یو بینجي جوړه کړې ده، نو که تاسو هم غواړئ چې دا جوړه کړئ ما ته په همدې ویډیو کې کمنټ کې ولیکئ، که نه چې تاسو همدغه شانتې بینجي غواړئ چې ځان ته جوړه کړئ نو زه به تاسو ته په ویډیو جوړه کړم. دغه بینجي باندې به دا شانتې کلیک واخلئ ملګرو، دا به دا شانتې لږ راغټ کړئ. کله مو چې راغټ کړه دا ویډیو به دغه شانتې لږ رامخکې کوئ. دا نور لیکل چې کله هلته ښکاره شو دا به یې هغه نور لیکلو نه دلته لاندې دغلته ورفټ کوئ په همدغه ځای کې. کله مو دا ورفټ کړو نو ملګرو دغه کې زموږ نور کار خلاص شو. تاسو دا ویډیو اوس پلی کوم، دا ویډیو وګورئ، دا لیکل او دا شیونه به زموږ دا شانتې او ماده وي. نو چې کله تاسو ورته ووایئ بره تاسو ته بیا دا یو آپشن ښکاري نو دغه باندې به دا شانتې کلیک اخلئ، دا ایکسپورټ او دلته به تاسو ملګرو دغه سایز یې نه دی، دا که تاسو یې غټوئ او که نه غټوئ ستاسو خپله مرضي ده. نو زه همیشه دا 1080 کې پرېږدم، په 1080 کې به دلته تاسو سلیکټ کړئ. دغه یو آپشن که چېرته غواړئ چې لږ صفا راشي دا ویډیو نو دا به دا شانتې ورفول کړئ، نه شپېتو کې به یې ودروئ او دا به هم دا شانتې های کوالټي ته دلته واړوئ. په دا ټیک مار باندې به کلیک واخلئ او دا به موږ سره ګیلري کې سیو شي. نو امید لرم چې ویډیو مو خوښ شوی. که ویډیو مو خوښ شوی ویډیو سره لایک کړئ، چینل سبسکرایب کړئ، بیل نوټیفیکیشن باندې کلیک کړئ، پال باندې کلیک کړئ چې زموږ هره نوې ویډیو تاسو ته ټول نه مخکې درځي. اوس ما درکړه اجازه. السلام علیکم ورحمت الله وبرکاته.